كلتا سب حدار نير ازم كلتا سب حدار ازيم يزفاتو ولاد بصيحم እግዚአብሔር ይመስገን ኩላትና ولاد በጽሕና ኢና ተም ولاد ሳኑ ولاد ይሃቡ ተም ዘይት መርዓኹም አመራ ይብጽሑም አሜን በሉ ምረባይኩም አሜን አይትሉ ገረም እዞም ሰባይን ሰበይትን በሐሳብ ይነብሩ ዝነበሩ እዮም አዝየም ፍርሃት አምላኽ ገርዎም በፍላይታ ሰበይቲ ጥበብ ዝተመለት ከገርመኩም ጥበበኛ ሰበይቲ ቤታ ታንጽ ጥበበኛ ሰበይቲ ንገዛ መብራህት ያ ወዓሻ ሰበይቲ ጋር ንገዛ ተፈርዝ ነዚ መጽሐፍ ቅዱስ ጥበበኛ ሰበይቲ ታለባም ሰበይቲ ምን ይረኽባ ተባይል ተገሊጽ ምን ምክንያቱ ኩለን ለባማት አይኮናን ማለት አለና በሐሳብ ኩለን ለባማት አይኮን ለባም ሰበይቲ ለዓሻ ሰበይቲ ጋር ማለት ለባም ሰበይቲ ቤታ ታንጽ ብዙ ሆነ እዘም ሰባይን ሰበይትን በሐሳብ እንዳትቆመጡ ሁሉ ሰባይ ናይ ደገ ደገ ይለምድ አለና ረባሳ ሎም ተሸጊርና ዘለኩ ንሱ ቆይ ሰባይ ደገ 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 ይለምድ ደገ ለገ ይለምድ ሞኒ ሰባት ይነግሯ ሰባት ካን ወረ አይቆደሙኒ አይቆነን ጌርካስ ዘይገበርካ ያማ ምን ጋር ድህራ ይብሉ ሰባይ ኮኮ ደገ ደገ ለምድ ሰባይ ኮኮ መስከም ዝሪና ሰባይ ኮኮ መስከም ዝሪና ደገ ደገ መልመዲው ምክንያት እንታይ ነር እንድሕር ዳይልና ከም ተቀደም ዝነበረ ሰብነታ ስለዚ የለኝ ሰብነታ እንታይ ኮይኑ ገጂፋ አዶላ ምስኮነት አለና ትገጅፍ እቲ ነፍሳት ልዕሎ ዝነበረት ናብ ደቃ ይኸውን ንደቃ ናይ ደቃ ሓላፍነት ካብ ሰባይ ላዕሊ ሳይት ስከም አይኮነት ስለዚ ደቃ ከተልዕል ገለ ሽዑ ደገ ደገሪ ሕጂዛ ሰበይት ብዙሕ ግዜ ከም ዝምሰመዐት طبيب سبيتي نيرا لبام سبيتي نيرا لبام سبيتي نحمق يتوخني هداتي لبام سبيتي خمسيا كفات ناي جزان دقيت سيا إذا نجر إذا مسبزح جن حدا نجر تطبيبا طبب تتقيما نسخان تاي سبعة مسوفرة لك كم زني عدنا زقور رديتاتنا سبعة مسوفرة مساواتيرا يخدينا يقولن سلازي مسح قاطيرا خيدا مسح زقطرت تكن زتفل يخاب قال معلتي كل تصحلني قالنا اربع حسا كل تصحلني اتنصحلي مغم بيا مخدن له مغم بيا اي تنصحلي مخدن له اتا حنتي رسح مخدني تحت صبغتي مقمتيان مخدنيان صريتن صبغتن كلتين حزاتن كيدا شعون سبايا مسح مستقلم وين حشكا وسد وسودو يبعد لي رناي كلام لو مكا اتا نكاس وسد كاين الشكل كاين لو تدفرت لا تبلو خين لو خيد اتون دا تبعلي زغينيو ساران سبايا قويتاي تقول نبات بحكي حدار كبوري سباي نسوي تخفكر تعزيزي كفكر له سباي تغان سبايا كتزوزو ازي ناي እግዚአብሔር መንገድ ቅድስና ዝገልጽ ጎደናይ ብዙኾነ እንታይ ሕሸኩም ኢላ ምስ መረጸት ወይ ሰባይ እታ ጽሪት ሁሉ ጊዜ መቸም ጽሪ ነገር እንዲና እንደለ ይኮነ ረሳሕመን ይፎቶ ነታ ጽሪ ክፍት አቢልዋ ክፍት ተበላ ውሽጥ አንጣጤ ኮይና ጸኒሐ አንጣጤ ዝተበጽበጸት ማለት አለና ረባንሰ አንጣጤ ኮይና ጸኒሐ ነታ ሓንጥኻ እሞ ነታ ሓንቲ በል ክፈታ ኢላት ክፍት ተበላ ነታ ረሳሕ አንጣጤ ኮይና ጸኒሐ ወይ ጉድ انت خفت وسنتاتي إلو نمنت يا خمس كيرا عند حد رايلنا كلتين مخهم بيه تمخدنين قنت عن تصريقات عن رسايا تحستون قنت كلتين ها حدا ينيرو انت ينيرو انت عطي ينيرو ناب صريت قوال سويت انت غيركا ناو رسح سويت انت غيركا تحست ناس حدا ركا يشيكا الى مالي صوتن ترديكم الردي تردينا لقرب سلازي طبب مالت زيو بطبب حدارك ممرح بطبب هوتك ممرح بطبب سرحك مسرح كندي زعب تصقى مسيركم سلازي طبيبان كم عروية مدر يوهان كان كم رقب بخن لوهات كن حزال لنا لوهات كن مسعيش النطع لوهات لبان تعقستي كله والناخلالو زيابيه تعقستي لوهاتني عدلنا